بدين شهر ۾ امن امان کي برقرار رکڻ لاء آء جي سنڌ جي حڪمن تي S S P Badin Hassan Sada Niazi جي اڳواڻي ۾ رينجرز سميت بدين شهر ۾ فليگ مارچ ڪيو ويو. Flag march S S P office کان نڪرندي الله والا چونڪ، Quaid-e-Azam road, Shahbaz road, Shah Latif road, Kadan road کان ٿيندو واپس ايس ايس پي آفيس پهتو. S S P Badin media سان ڳالهائيندي چيو ته اسان هر شهري کي تحفظ فراهم ڪنداسين، اسان جا سمورا ادارا امن امان کي برقرار رکڻ لاء هر وقت الرٽ آهن، دهشتگردي کي مڪمل طور جڙ کان ختم ڪرڻ جو جيڪو عزم ڪيو آهي ان تي اٽل بيٺل آهيون، شهري سڪون سان رهن، اسان سندن محافظ آهيون.